الله ني زينت بخشي هي افلاڪ ڪو روشن تارون سي. جلدي واعظ ختم ٿو ڪيان محبت سان سبحان الله چوندا هلو. الله ني زينت بخشي هي افلاڪ ڪو روشن تارون سي. اسلام ني رونق پائي هي محبوب خدا ڪي يارون سي. هوتي هين خفا ڪيون سن ڪر پوڇو تو ذرا اغيارون سي. تعريف صحابه ثابت هي تعريف صحابه ثابت هي قرآن ڪي تيسون پارون سي. جڏهن صحابه مديني جي مير سان ايڏي وفاداري ڪئي ته رب فرمايو رضي الله عنهم ورضوا عنه منهنجا محبوب مان الله تنهنجي صحابه کان راضي ٿي ويو تنهنجا صحابه مان الله کان راضي ٿي ويا. جڏهن صحابه ايڏي وفاداري ڪئي مديني جي مير فرمايو الله الله في اصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم. مديني جي مير فرمايو دنيا وارو مان محمد ڪريم جا سمورا صحابه الله الله ڪرڻ وارا اٿو. منهنجا صحابه مان محمد ڪريم جي وڃڻ کان پوء منهنجي صحابه کي ملامت جو نشانو نه بڻائجو، تنقيد جو نشانو نه بڻائجو. ٻڌو جنهن شخص مان محمد ڪريم جي صحابه سان محبت ڪئي ڄڻ ان شخص مان محمد ڪريم سان محبت ڪئي. دنيا وارو ٻڌو جنهن شخص مان محمد ڪريم جي صحابه سان بغض رکيو ڄڻ ان شخص مان محمد ڪريم سان بغض رکيو. اٺ يا رب جي دروازي تي توبه ڪر استغفار ڪر. ڪتابن ۾ اندر اچي ٿو حضرت حذيفه رضي الله تعالٰي عنه جيڪي لقب آ صاحب سر رسول الله صلي الله عليه وسلم مديني جي مير جو رازدار به هو آمنه جي لال جو رازدان به هو. بابا توجه آهي نه مديني جي مير جي رازن کي سمجهندو به هو ۽ آمنه جي لال جي رازن کي لڪائيندو به هو. حضرت حذيفه رضي الله تعالٰي عنه ان جي وفات کي 1100 سال گذري ويا. عراق جي سرزمين تي ان جي قبر هئي. معني توجه ڪجان آخري ڳالهه ٿو بيان ڪيان. عراق جي سرزمين تي حضرت حذيفه جي قبر مبارڪ هئي. وفات کي 1100 سال گذري ويا. رات جو بادشاهه ستو پيو هو. خواب ۾ ڏٺائين. حضرت حذيفه چيس ته منهنجي قبر ۾ پاڻي ٿو اچي، منهنجي قبر کي توهان منتقل ڪيو ڪنهن ٻي جڳهه تي. بادشاهه بيدار ٿي ويو، اٿيو، صبح جو عالمن کي گهرايائين، عالمن کان پڇيائين ته حضرت حذيفه خواب ۾ آيو آهي، چئي ٿو منهنجي قبر ۾ پاڻي ٿو اچي. عالمن سان گڏجي آيا، قبر جو معائنو ڪيائون، قبر کي ڏٺائون، چيائين سائين اهڙو ڪو تاثرات پاڻي جا آهن ڪونه. جو خبر پئي ته پاڻي قبر جي اندر آ، اهڙي ڪا ڳالهه آهي ڪونه. موٽي آيا، شام ٿي وئي، رات ٿي، ڪتابن جي اندر اچي ٿو ته رات جو بادشاهه سميت وقت جي وڏن وڏن سمورن عالمن کي حضرت حذيفه خواب ۾ آيو. منهنجي قبر کي توهان شفٽ ڪيو، منتقل ڪيو، منهنجي قبر جي اندر پاڻي ٿو اچي. صبح ٿيو، عالم پريشان، بادشاهه پريشان، محفل لڳي، سائين ڇا ڪجي؟ آيا قبر مبارڪ تي، ٿوري قبر مبارڪ کوٽيائون، ڏٺائون ته واقعي قبر جي اندر پاڻي جو سيمو آ ۽ پاڻي قبر جي اندر وڃي ٿو. بادشاهه اعلان ڪيو ته بابا قبر چينج ڪرڻي آ، قبر شفٽ ڪرڻي آ، جسد خاڪي کي منتقل ڪرڻو آ. فلاڻي تاريخ تي فلاڻي ٽائيم تي انشاء الله صحابي رسول حضرت حذيفه رضي الله تعالٰي عنه جي جسد خاڪي کي اتان ٻي جڳهه تي منتقل ڪنداسين. سوين نه، هزارين نه، لکين صحابه جا ديوانا پهتا. ان نيت سان 1100 سال گذري ويا آهن، من ڪنهن حضور جي صحابي جي ڪنهن هڏي مبارڪ جي زيارت ٿي وڃي، ڪفن جي ٽڪري جي زيارت ٿي وڃي، اها به وڏي سعادت آ. الله اڪبر! ان محفل ۾ انهن لکن ماڻهن ۾ هڪڙو آمريڪا جو يهودي اکين جو ڊاڪٽر به هو. يهودي هو، اکين جو ڊاڪٽر هو آمريڪا جو، هو عراق آيل هو، ان کي جو خبر پئي جي ڏسان ڀلا مان به حضور جا صحابين جا قصا ڏاڍا ٻڌا آهن، مان به ڏسان موقعو مليو آ، وري توجه ڪجانء. وقت آيو، تاريخ آئي، حضرت حذيفه جي قبر مبارڪ کي کوليائون، مريد سولنگيء وارا جڏهن حضرت حذيفه جي قبر مبارڪ کلي ته ماڻهو ڏسي حيران ٿي ويا ته حضرت حذيفه جو ڪفن به 1100 سالن کان پوء صحيح سلامت موجود هو. جڏهن جسم اطهر کي ٻاهر ڪڍيائون، جسم اطهر کي ٻاهر ڪڍيائون، حضرت حذيفه جي چهري تان ان نقاب کي هٽايائون، ڪپڙي کي هٽايائون. ته ماڻهن جي ڏنديون آڱريون اچي ويون. 1100 سال پوء به حضرت حذيفه جو چهرو صحيح سلامت، جسم صحيح سلامت موجود هو، چهرو ائين پيو چمڪي جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو آهي. حيران ٿي ويا ماڻهو. 1100 سال، 1100 سال زبان ۾ ٿا اچن، سمجهو ٿا نه ڳالهه کي ابا. 100 سال ڪنهن جهڙي ماڻهو جي عمر آ به رٽائر ٿو ٿي وڃي. ها سائين 100 سال جهڙي ماڻهو جي عمر آ به حال برا ٿا ٿي وڃن. پر توجه ڪجانء اهو انگريز جيڪو ڊاڪٽر يهودي موجود هو اڳتي وڌيو چي مهرباني ڪيو مون کي ڏسڻ ڏيو معائنو ڪرڻ ڏيو چيڪ ڪرڻ ڏيو آيو حضرت حذيفه جي اک مبارڪ کوليائين هڪڙي مشين سان اک کي چيڪ ڪيائين چيڪ ڪيائين چيڪ ڪيائين جڏهن مشين کي بند ڪيائين مشين کي پري ڪيائين فورن چيائين اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. پڇڻ وارن پڇيو، تون ته هندو هئين، تون ته يهودي هئين، ڪلمو پڙهي مسلمان ڇو ٿي وئين؟ الله اڪبر! اهو ڊاڪٽر چوڻ لڳو، مان واقعي يهودي هيم، انهن صحابين جا قصا ڏاڍا ٻڌا هئم، اڄ خبر پئي ته آيم، پر جڏهن مان هن جي اک کي مشين هڻي چيڪ ڪيو آ، 1100 سال کان پوء هن کي قبر مبارڪ مان ڪڍيو ويو آ، مان سوين نه، هزارين جيئرن ماڻهن جون اکيون چيڪ ڪيون هن، پر هن جي رب جو مون کي قسم آ، اڄ هن جي اک چيڪ ڪئي آ، جيڪا هن جي اک ۾ چمڪ آ، جيڪا هن جي اک ۾ دمڪ آ، جيڪا هن جي اک ۾ روشني آ. هزارين جيئرن ماڻهن جون اکيون چيڪ ڪيون هن، پر رب محمد جو قسم اڄ ڏينهن تائين اهڙي چمڪ، دمڪ ۽ روشني ڪنهن جيئري انسان جي اک ۾ به اڄ ڏينهن تائين نه ڏٺي آهي. نعري تڪبير.